ببل شير. ها لالو، ڇا ڌيء جون رڙيون پيو ٿو ڪرين؟ ۽ هي ڪتو ڪاٿو وڃي ٿي؟ واهه ڙي واهه اما علي، هي توکي ڪتو نظر اچي ٿو؟ هي منهنجو ليلو آ گبر. لڳي ٿو اڄ تون سوائي پيتي آ. اڙي لالو، باقي هي ڇا آهي؟ واهه ڙي واهه اما علي، اکيون کول، قرباني جي لاء ٻڪرو وٺي آيو آهيان. هوشياري ڪرين. ها، قرباني جي لاء ڇوڪرو وٺي آيو آهين؟ ڇو دنبا پڙي تي کٽي آ ڇا؟ او لڳي ٿو موالي انڌي سان گڏ ٻوڙو به ٿي آن. گهوڙو؟ گهوڙا وري ڪڏي ڪو وٺي حلال ڪيا ٿي لالو؟ چريو ٿيو آهين ڇا؟ سائين ڏيو منهن. چوان ٿو ٻڪرو ته چئي ٿو ڇوڪرو، چوان ٿو ٻوڙو ته چئي ٿو گهوڙو. علي ٻڪرو آ قرباني جو ٻڪرو. ها ها، قرباني جو. ها. ماشاءالله ماشاءالله، تمام ڏاڍو ڀلو ٻڪرو وٺي آيو آهين يار، وي آء پي ٻڪرو آ صفا. يار هڪڙي ڳالهه چوانء لالو. ها موالي چئو. يار لالو، عيد ويجهو پئي اچي، ڪجهه پئسن جي ضرورت هئي يار، ڪپڙا عيد جا وٺڻا آهن. يار موالي، جيڪي پئسا مون وٽ هيا ٻڪرو عيد جو وٺي آيو آهيان. مان جو هڪ ڪم ڪر، مان ته پئسن جو بندوبست ڪيان. نه يار، اهڙي ڪا ڳالهه ئي ناهي، غم ڇا جي لاء ڪيان؟ نه آهن پئسا ته خير آ، غم ڇا جي لاء ڪيان؟ خير آ. موالي، غم نه، غم نه، ڪم، ڪم. ڪم؟ ها ٻڌاء ڪهڙو ڪم؟ يار موالي، ٻڪرو توکي ڏيان ٿو، ڌوئي صاف ڪري، مان پئسن جو وڃي بندوبست ڪيان ٿو. بس اهو ڪم، اهو ته مان اجهو ٿو ڪري وٺان. هيڏي ڏي ٻڪرو ماڳهين. وٺ، وٺ، وٺ. ها. چڱي طرح آڻجانس، صاف ڪريس. بيهه پٽ بيهه. اچي هي سائين ٻڪرو صاف ٿي ويو. ٻڪرو صفا ائين رڳڙي صاف ڪري ڇڏيومانء. موالي، اها جيڪا تون ڪئي صفائي. اڙي چرٻٽ، اگر اسان هن کي گهڻو ماٽينداسين نه ته هي ڳري صفا سڪي ويندو. ائين صابڻ آ جو ڳري ويندو. جيڪو توکي چيم اهو ئي ڪر. موالي، مان وڃان ٿو، هي ٻڪرو مان کي چلڪائي ڏجان شام. ٺيڪ آ؟ ٺيڪ آ، باقي جي ڳري وڃائي ته مان تي ميار نه ٿي. نه نه. ها. چلڪائيندان. ڪاڍيو برش ڪاڍيو. اڄ توکي اهڙو رڳڙيان ٿو، اهڙو رڳڙيان ٿو جو زندگي ۾ ڪڏهن مان ئي تڙو نه ڪيو هوندو. او توکي ڪوڻ منهنجا جاني ڪات ڪهاڙن سان اينداسين، جاني ڪات ڪهاڙن سان اينداسين. علي، ليلو کپائيندي ها؟ ها ها، کپائيندوسين. گهڻي کپائيندي؟ رقم هن جي ٿي 30,000. نه موالي، 30,000 جو لهي ئي ڪونه ٿو. گهڻا ڏيندين تون؟ موالي، مان ٻڌايانء رقم. ها ٻڌاء. مان 50,000 ڏيندومانء، ان کان مٿي رپيو به نه ڏيندومانء. ڏيو مون سائين، انڌو گهري هڪ اک، هن کي وري ٻه ملي ويون. اڙي سليم، ڀلا ڏي حال، پوري هوش حواس ۾ ته آهين نه؟ ها ها، مان هوش ۾ آهيان. اهو ته بلڪل صحيح آهي پٽ، ٿيء قرباني جي لاء تيار. ٺيڪ آ سليم، ڏي ڀلا پئسا، ڇڏاء ته ليلو توکي ڏيان. هي وٺ 50,000 چيڪ، ليلي مان ته ڪڍ. يار ڪيش ڪونهي ڇا؟ بس هاڻي. اسان يار اڻ پڙهيل، ائين نه ڪر، هل ڀلا. اڙي يار موالي، هي پنهنجو ٻڪر آ. ها پنهنجو ٻڪر آ. اڙي موالي، هيڏو مان توکي وڏو ٻڪر ڏنو، هي هيترو ٿي ويو. ڏسو يار لالو، مان توکي پهريان ئي جهليو هيو ته تون ليلي کي ايڏو نه ماٽي راء. هاڻي ڪري ويو نه، مانجو چوڻ تو نه ورتو ته مان هاڻي ڇا ڪيان؟ اڙي يار موالي، هي صابڻ آ جو ڪري ويو. صابڻ ڳريو آ ته ليلو به ته ڳريو آ نه. باقي ايڏي مان محنت ڇا تي ڪئي آ چنڊرا؟ يار مٿو نه هاڻي هي وٺ پنهنجو ٻڪرو، مان هلائين ٿو. تو جهڙي آئي کان بس ائين بس ڀلي آ، اعتبار به نٿو ڪرين. يار ڪيڏو ٻڪر ڏنو مانس، ماٽي ماٽي موالي هي ڇڏيو آ.